Bonjour les filles, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, j'ai décidé de faire un nouveau motif sur machine Singer. Et normalement, on peut le faire aussi sur toutes les machines qui ont une double fonture. Donc, on peut aussi le faire réaliser, c'est pas très difficile. Donc, on le réalise, ce petit motif, sur toutes les machines qui ont double fonture. Voilà. J'ai commencé par les côtes et après j'ai transmis les mailles en face. J'ai fait 2 rangs de jersey avec la densité de la machine 7. Et ce côté, quand je commence à travailler le motif, je mets la densité 5 de mon côté. De mon côté, je mets 5. Voilà, et après on va le commencer ensemble. Il n'est pas très difficile, donc juste ce motif, on monte quelques mailles par là, et là on va le commencer ensemble. Là vous allez voir comment je vais faire. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو. ان شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير والصحة ان شاء الله. اليوم نبدا ونديروا غرزة شابة بزاف على ماشينة سانجير، ولكن نقدروا نديروها على ماشينة باساب، على ماشينة تويوتا. كل الماشينات اللي عندهم جهتين يعني هذه وهذه، هذوما الجهتين نقدروا نديروا هذه الغرزه عليها. ولكن الواحد شويه غير الاخر شويه برك يصبر لها شويه. هذه الغرزه ماهيش صعبه بزاف. المهم درت كما قلت، بديت بالكوت، ومن بعد رجعت العيون من اليسر، من الجهه اللي منا الجهه اليمنى، درت سطرين بجرزي، ومن بعد الجهه هذه اللي منا درت عليها العيار 7، ومن هذه نخلوه 5. في الاول درت لي كوت ب5، ومن بعد درت منا 7 وضربه منا نخلي 5. وهذا الغرزه هذه نديروها بالفي. فوالا نديرها بالفي، ونديروها بهذا الذراع اللي يرجع لنا الماشينه على اليسرى وعلى اليمنى. هذا الذراع هذا مثلا، هذا الذراع اللي يجي هنا على الايسر. On va le faire avec le petit bras qui vient sur la gauche. Donc c'est ça qu'on peut travailler le truc avec, ce petit point avec. Voilà. Là je vais commencer le motif، وبيان نبدا معكم الغرزه ان شاء الله. نبدا من العين الاولى. العين الاولى نبدا هكذا، واحده هكذا مثلا، ونخلي 4 هكذا، نخلي 4. كل 4 نطلع واحده. هذه الغرزه يسموها غرزه الموجه ولا المموجه ولا حاجه كيما هكذا. ودروك ندير هذا العيون هذو اللي طلعتهم، نديرهم على حساب البلاستيكه هذه، خما يتهرسوا. المهم نديرها على حساب البلاستيكه هذه. دروك ندير سطرين، بسم الله، ندير سطرين. جو في فيغ 2 رون. فوالا، وندير خطوه على الايمن، على الايسر هكذا. نزيد سطرين، نزيد جو راجوت encore une fois سطرين، نزيد encore هكذا. درت هنايا، درت 6 سطور، 6 rangs. Là je vais commencer par la gauche. 1, 2 rangs, 2 rangs, et 2 rangs. Chaque pas
je vais faire 2 rangs. Voilà. Là, je commence vers la gauche. Je viens vers la gauche. Ou bien vers la droite, comme vous voulez. C'est-à-dire 3 comme ça et 3 comme ça. Je sais pas si ça se voit. Je pense que ça se voit sur... Hein? Voilà. Et سهلة بزاف شابة بزاف المهم سهلة وشابة très facile et très joli en même temps. Donc on va arrêter le travail et je vous montre qu'est-ce qu'on a fait ensemble. C'est pour un pull, il est très joli pour un pull. Ou bien pour les gilets aussi, c'est joli. Il n'est pas difficile à réaliser. Donc on peut le réaliser sur toutes les machines qui ont double fonture. Il est comme ça. Voilà. Très belle et très facile à réaliser. Donc il est magnifique, je trouve. Ce côté, elle donne ça. Et ce côté, elle donne ça. Voilà. C'est-à-dire, on peut aussi le faire. On s'arrête si on veut. Parce que là, je me suis arrêtée. J'ai fait celle-là. D'abord. Après, je me suis arrêtée pour vous montrer comment je monte les mailles de mon côté. Voilà. C'est-à-dire, on peut faire la distance 5 à 5 ici. Et là, ça, j'ai laissé 6. Là, juste pour savoir comment ça serait. Il est aussi joli que l'autre. Donc, on peut le faire s'éloigner. On peut le faire éloigner à 6. Là, c'est à 5. On peut le faire à 2. On peut le faire à 1. On peut tout faire, en fait. On n'a pas... sinon, qu'on a le choix de... On peut choisir ce qu'on veut. Voilà, moi, il m'a plu beaucoup. C'est très facile à faire. Et là, et celle-là, il est régulier. Donc, comme il est régulier, peut-être, voilà. Peut-être il est mieux que... Je ne sais pas si celle-là, il est mieux ou celle-là. Alors, choisissez ce que vous voulez. Ou bien, il y a d'autres manières à le faire. On arrête les mailles. C'est-à-dire, on met jusqu'à 10 rangs, par exemple. 10 rangs jusqu'ici. On arrête, on monte, on ramène ces mailles là, par exemple. C'est une là qui sort, celle-là qui sort. On le transmet de l'autre côté. On fait pareil ici, comme j'ai fait 6 rangs, ou bien 7 ou 8 comme vous voulez. Et après, on recommence. Regarde, elle donne ça. Elle donne cette motif là. Ça aussi, c'est très joli. C'est-à-dire il faut choisir comme vous voulez. Ou bien vous le montez sans s'arrêter, ou bien arrêter les mailles et retourner les mailles de l'autre côté et recommencer. Voilà. البنات قلت باللي هذا الغرزة هذه نقدروا نطلعوا بها حتى الفوق، نقدروا نطلعوا بها كاع تريكو كامل، ولا ريتو مثلا ريتو لي ماي هكذا، ريتو العيون، ريتوهم نحطوا العيون على الجهه اللي ملهيه كاملين كاع. هذا العيون قلناها مثلا، هذو العيون اللي خرجناهم، هذو خرجناهم، نعاودوهم نرجعوهم على الجنب اللي ملهيه، ومن بعد نزيدو نعاودو نديرو ست سطور هنا، 6 هنا مثلا، هنايا كيما درت 6 ولا 10 كيما تبغوا، وزيدو زيدو بداو من جديد، هنايا انا بديت من جديد. شو مين بديت من جديد، عطاتني هذا الغرزه هذه الشابه هذه، وبداو من جديد. وزيدوا فاني بريتو لي ماي تكملوا هنا 10 سطور مثلا، زيدوا
من تكملوا 10 سطور زيدوا فاني ريتو لو ماي وديروا 10 سطور من هذو السامبل جيرزي، وزيدوا عاودوا فاني تخرج لكم غرزه واحده اخرى ماشي كيما هذه سمات. هذه طويله كاع، هذه طويله كاع تفوت طويله، ولكن هذه تجي فاني تجي كيما ديري كيما مثلا غرزه واحده اخرى شابه بزاف. ان شاء الله تعجبكم. ومن هذه الجهه شوفوا خرجت هايله هايله بزاف. نقدروا ما نديروها على الجنب هذا، نقدروا نديروها على الجنب هذا شابه بزاف. انا عجبتني ان شاء الله وانتم فاي تعجبكم. وديروها تاني على الماشينه، الماشينه دو فونتور، ماشين باساب مثلا، وبيان ماشين تويوتا وكاع اللي عندهم الماشينه تاع جهتين مثلا، كاع اللي عندهم ماشينه تاع جهتين. حتى الماشينه اللي عندها جهه واحده نقدروا نغيالوزها، ولكن شويه اصعب من الماشينات اللي عندهم زوج جوايه. ان شاء الله هذه هي الغرزه تاع اليوم، ان شاء الله تعجبكم. مهم تعجبكم، راني عارفه بلي تعجبكم. هذه اكيد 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 كاع اللي عنده يعرف فن التريكو الغرزات يعجبه. هذه اكيد يعني ماشي جات فاني ماشي صعبه بزاف، يعني تقدري تعمليها، ولكن تقدري تعمليها بلا تعب. وشوفوا غير باش تدوري هذاك المانيفال، هذا هو المانيفال. انا نقولوا المانيفال، ولكن هذا هو اللي ندوروا على اليمنى هكا ونخدم به. هذا نخدم به، طلعي من ديري خطوه هكا، ديري سطرين، زيدي خطوه، زيدي سطرين، خطوه سطرين، ومن بعد تولي ترجعي على اليسار هكذا. هذا هو الاخر. وعلى الماشينه الباساب نديروه بالمانيفال تقدري ديريه يعني مره على اليسرى وثلاث مرات على اليسرى وثلاث مرات على اليسرى، وتروحي تديري هذا الموجات هذو ولا هذا المموجه ولا هذا كيما هكا. فوالا ان شاء الله تعجبكم. ومام هذو تقدروا تبعدوا مثلا، ما ديروش بزاف، ما تبغيش ديري بزاف من هذا المموجات هذو، العيون المموجه هذو ديريها على 10 مثلا، تباعدي تقدري فاني وسي تباعديهم، ديري على 10 ولا ديري على 5 ولا كيما تبغي. هذه ما تمشي، ما عندهاش زعما الريغله تاعها باش ديري هكا كيما هنا هكا، ولا تقدري ديري يعني زوج ولا 3. انايا اختاريت 5 هنا درت 5 هنايا فات درت 6. درت 6 غير باش نشوفها كي خرجت، ولكن خرجت فاني هي هايله كيما الاخرين. من الاحسن من الواحد يبدا على 5 ولا يبدا على 6. ما يديرش واحده على 6 وواحده على 5 وواحده على 4، ولا لازم يبدا كيف يبداهم كيف هكذاك باش يخرج لهم يخرج التريكو مريقل. وإلا كان بغى مثلا يكبر وحده يديرها في الوسط، ما يديرهاش على جنب هكا والاخرين يديرهم منا والآخرين يديرهم منا وهذا يديرها في الوسط. شوفوا هنا ما جاتش في الوسط، ما جاتش لازم الواحد يديرها هنا في الوسط. الا بغى يدير زواقه مثلا كبيره هكا كيما هذه يديرها في الوسط. فوالا هذه هي الفيديو تاع اليوم، ان شاء الله يعجبكم وان شاء الله يسيبكم بخير وعلى خير، وان شاء الله نسلم عليكم كاملين. شفتوا مليون فوالا. وهذه هي ان شاء الله بينتو، ان شاء الله بينتو افيك ان اوتر فيديو. هيا نسلم عليكم بزاف وان شاء الله تكونوا بخير ونهاركم مبروك كاملين. Les filles, je vous dis très bientôt pour une autre vidéo, et chaque fois je vais faire un point nouvel. Voilà, merci, à bientôt.